من وحسك تجري وحزي سدت مناسي تجري بمخنيات سجات كينات كلا كينات كل لعيب بزبل سجات مناسي تجري بمعلتو ناب سدت يقعزلو حيلتات اونق 55 كيلومتر كابديس ابا رحقه بتركب كتما مولو مسلت ان معسكر ملشا اهديدات كيعم مكلخل حيلي اب قربا اوان اب تجري زنبرا وتادراو معسكراتو خوقوصاصر مخانو تغليصلو بسلا كوينات ኢትዮጵያውያን ፖለቲካውን ዲፕሎማሲያውን ጥራሕ ዝተሓፀረ ዘይኮነ ኣብ መዓልታዊ ህይወት ዜጋታት እውን ከቢድ ቁጠባዊ ፀር የስዕብ ከም ዘሎ ጀዋር መሐመድ ኣመላኺቱም ኣብ መወዳእታ ዜናና ኢትዮጵያን ኤርትራን ኣብ ኣፍደገ ኩናት ዓለም ለኻዊ ጉጅለ ቅልውላው ኢንተርናሽናል ክራይሲስ ግሩፕ ሰላም ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ትርከቡ ተኸታተልቲ መደብና ዜናታት ዝዕለተ በርስተ ዜና ፈሊምና ናብ ዝርዝሮም ክነስግረኩም منو حسك تجري وحز سدت مناسي تجري بمخنيات سجات كينات كلا كينات كل لعيب بزبل سجات مناسي تجري بمعلتو ناب سدت يقعزلو بأيرن بمخاينن زقبر قعزو معلتاوي يوسخلهم تجري مفرياي حيل من سي بمعلتو تسئن الله تمالي بمخنيات كينات أشحت مناسي هوتم سينوم أشحتو نابعرة تهرسوم أشحت مليسوم أبيد سوديقوم طوار سينوم أتا التمني واتقريون بقبر سينوم ما أتم نيزوم أوتا معات زخون مناسي تقري أتم زي بسلا بقبر زستوعلو ولد ما لو مخا انتاي كندقم بموال نتقري عخور دبرنا الكيب لوالو سلستين معروفون فرت تقري أخلان زبلا منسي كساب سمراء بماكيناتو قاعزو أب سمراء ناي أوروبلان تكيتي غورز منسي تقري ولا تم سرح زنبرم ولا تم تمهارو يوم تقري لغيوم زوات زلو تقري وحس زي بالله واردي السانت زبع زخونا وولدو تسئن الله تقري زتمهار حيلا أوشت ناي معيار حيلي زلو دل ولدو يخحدالو نايزو كلو تيت حماء بوليتيكانايو تقري زلا شيء على صمحيزات تترف الله تقص حيل ولدت سنة لا من وحسك تقرأي حيلتا تونق 55 كيلومتر كبدي سابر حقب تركب كتما مولو مسلطن معسكر ملشا هوديدت قيام استات ميتو وتادرات سرعت بلصقنا خم تقتلون تغليصلو حيلتات نصنت اورمو اونق نتا ختما بمحاز عدقن سنقنت معسكرون اب تحت قزطر اتيو كم زلو يجلز اتترف مرف زنبر حيل بلصقنا تطرانيفون اب تግራይ مستلاخه اب بزحت كبابتات زنبرو تقاومتي يشدنو مهلاوم زفلتيهم مكلخلا حيلي اب قرباوان اب تግራይ زنبرا وتادراو معسكرات كقصاصرن مخان يجلس حيلتات مكلخال ኢትዮጵያ اب قرباوان كلن اب تግራይ زنبرا وتادراو معسكرات كقصاصر مخان يجلس እቲ ጀነራል ወሲኾት ስጉምቲ አካል ናይቲ اب تحت تكال مكلخال هاجر ዝርከቡ ስትራቴጂካዊ ከባብታት ናብ ናይ ቀደም ዋንነቶም ንምምላስን ልዕልን ሓግን ምርግጋጽን ዝካየድ ዘሎ ጻዕሪ ምዃኑ እውን ይሕብር እንተኾነ ግን መዓዝን ምስመን ተረዳድዩን ክፍጽም ምዃኑ ግን ዝበሎ ነገር የለን جوار محمد اب استفلالي كبابتات ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ኩናት ኣብ ሰሜናዊ ክፋል እቲ ሃገር ዳግማይ ጎንፂ ከጋጥም ዘሎ ስጋት ብዝምልከት ዝርዝር መግለጺ ሂቡ جوار ኣብ መግለጺኡ ኣብ ክልላት ኦሮሚያን ትግራይን ኣምሓራን ቅድሚ ምፍንጃሮም ድሕሪ ምፍንጃሮምን ኣብ ክልላት ኦሮሚያን ትግራይን ኣምሓራን ዘጋጥሙ ጎንፅታት ብትር ከም ዝቃወም ኣዘኻኺሩ بفلاي أب كل الأمحرة بعتقاو قالس أب استفطر غونصي نفلي حيلي كللن نفانون بحيلن مفتاح مفتان ناب كينات كم زمن رح قديم كم زتنقان أب سميناو كفالة هاجر كالا أي كينات المجمار زقبر تاقدق ساب حزب التركة مستقومن يحبر كما قلالة أجوار كيناتن هلاون دحنتن هزبن بر بوليتيكا وعدمنايتهم أب سلطان زلون من وحكا كاري يبلون يبل أبي أحمدن إثيوبيانا وشت زغوتت زلو غونص بمنقف نهاجراو زغلغل صطتا زهنص نهاجر زياده زحاسيات رح يكبل حبيرو زغونصታት ዝን ውሽጣዊ ሓድነት ተሃገር ይዳኸም ጥራሕ ዘይኮነ ምስ ጎረባብት ሃገራትን ማሕበረሰብ ዓለም ነውን ዝምድና ይሕርር ከም ዘሎ ኢትዮጵያ ኣብ መድረኽ ዓለም ተነፂላ ተርፍ ከም ዘላን ይገልጽ ጀዋር ኣብ መግለጺኡ በሰላናይቲ ኩናት ኣብ ፖለቲካውን ዲፕሎማሲያውን ጥራሕ ተሓፂሩ ዝተርፍ ዘይኮነ ኣብ መዓልታዊ ህይወት ዜጋታት እውን ከቢድ ቁጠባዊ ጾር የስዕብ ከም ዘሎ መላኺቱ ወጋ ንብረት ሸቕላ ኣልቦነት ድኽነትን እናወሰኸ ዝኸደሉ ዘለዋን መንግስቲ ኣብ ህንፀት ሃገርን ቁጠባዊ ምሕዋይን ዘይኮነ ኣብ ጎንፅን ኩናትን ዝገብሮ ዘሎ ቀጻሊ ወፍሪ መሪሕነት ዘይኮነ ነቲ ሃገር ናብ ድኽመት ዝመርሕ መንገዲ ኢሉ ከም ውፅኢቱ ድማ ብበዝሒ ተስፋ ዝቆረፁ መናእሰያት ሃገሮም ገዲፎም ክስደዱ ይገብር ምህላው ኣብርሂም
ኢትዮጵያን ኤርትራን ናብ ኣፍደገ ኩናት ዓለም ለኸ ጉጅለ ቅልውላው ኢንተርናሽናል ክራይሲስ ግሩፕ ኣህጉራዊ ጉጅለ ቅልውላው ኣብ መንጎ ሰሜን ኢትዮጵያን ኤርትራን ሓድሽ ስጋኣት ኩናት ከም ዘሎ ጠንቂቑ ተወጥሪ ናብ ቅልዑ ኩናት ንኽቕየር ሓፂር ግዜ ጥራሕ ከም ዝተረፈ ይንገር። ኣህጉራዊ ትካል መጽናዕቲ ኢንተርናሽናል ክራይሲስ ግሩፕ ኣብ ዘውፅኦ ሓድሽ ጸብጻብ ዝምድና ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያን ኤርትራን ሓይልታት ትግራይን ኣብ ኣዝዩ ሓደገኛ ደረጃ ከም ዝበፅሐ ይገልጽ። ብመሰረት እቲ ኢንስቲትዩት እቲ ዞባ መሊሱ ናብ ከቢድ ኩናት ናይ ምምራሕ ተኽእሎ ልዑል ምዃኑ እዚ ድማ ካልኣይ ጥራሕ ዝተረፈ ስጋት እዩ ክብል ይገልጽ። እዚ ምውሳኽ ወጥሪ ዝተጠቐሱ ምኽንያታት መንግስቲ ኢትዮጵያ ሕቶ ድሌት ወደብ ባሕሪ ስዒቡ ኤርትራ ንላዕላውነታ ከም ስጋት ከም እትሪኦ ክትገልጽ ምጽንሓን እዩ። ኣብ መንጎ መራሕቲ ክልላት መንግስቲ ትግራይ ዘሎ ውሽጣዊ ምፍልላይ እቲ ጸብጻብ ሓድሽ ጎንፂ ካብቲ ቅድሚ ሕዚ ኣማኢት ኣሽሓት ሰባት ዝቐተለ ኩናት ዝያዳ ዕናዊ ክኸውን ከም ዝኽእልን ንዞባ ቀይሕ ባሕሪ ዝያዳ ሓደጋ ክኸውን ከም ዝኽእል እውን የጠንቀቕ። ኣብ መወዳእታ ክራይሲስ ግሩፕ ከም በዓል ኬንያ፣ ደቡብ ኣፍሪካን ናይጀርያን ዝኣመሰለ ሃገራት ኣፍሪካ ከምኡውን ሓያላት ሃገራት ነቲ ጎንፂ ንምቁራጽ ህጹጽ ዲፕሎማስያዊ ጻዕርታት ክገብራ ፀዊዑ ኣሎ። ረብሓታት ባሕሪ ኢትዮጵያ ብንግድን ሰላማዊ ዘተን ጥራሕ ክፍታሕ እውን ኣተሓሳሲቦም። እምበርከስ ክቡራት ተኸታተልቲ መደብና ዜናታት ዝዕለት ኣብዚ ከንቢትና ሰሰናይ ንዓኹም ሰላም ንዓኽ ትግራይ